शादी میری تھی میں حسین کا پتہ نقصان
کربلا دا سارا نقصان ایک پاسے تے غازی پاک دا نقصان ایک پاسے، حضرت غازی عباس پاک دا چادر پاک سینے لاتے گھوڑے کمل ایڑی رہی ہے، گھوڑا وقت رکے فرما ہن کیوں رکی، لج پالا مولا غازی عباس دا دوجا ہاتھ موجود ہے، غازی میرے خیمے میں پڑے کھڑے سی، غازی
بی بی زینب روندی بیٹھی ہے، غازی کلثوم روندی بیٹھی ہے، بتول دی دھی بیٹھی آدھی ہے، آدھی بیٹھی ہے، غازی میں راضی ہاں شالا کرے زہرا۔ حضرت امام حسین غازی عباس پاک دا سر جاتے جھولی اچ رکھے، غازی میری یہ خواہش ہے یہ تو پوری کر چا، ہن دادری راہ سے کیڑی تہاڈی خواہش ہے؟ ساری تہاڈیاں منن میں کو کہ تے لڑنا نہیں، میں لڑیا نہیں، ہن حکم کرو۔ کیا حکم ہے؟ فرمایا غازی یار تیرا وقت تاخیر ہے، آخری دفعہ میں کو بھیرا تو سد چا، آخری دفعہ میں کو بھیرا تو سد چا، آخری دفعہ میں کو ویر تو سد چا۔ چھوٹا بچہ روندا بیٹھے، چلو ایندی مووی پڑھ وے سے، اللہ واسطے ذرا توجہ کرو، اے سنیاں دے دل سری میں ہونن، اپ سنیاں دے نکے نکے باپ نہیں روندے بیٹھے۔ میں دیکھ کے پڑھو غم پنج تن دی جی قبلہ
سکھا رکھا ہوں نہیں بولا میرے کو ختم تھی گئے آخو ہاتھ کٹن آخو خون ختم تھی گئے حضرت گادی پاس آخری ویلے آ کے سی میری بھی ایک منت ہے میرا بھی ایک عرض ہے فرما ساریا کے منہ سان دس کیا دی تھوڑا جہا حال سنا میں سینے سے بغیر نہیں آتی اگلے جملے تے پتہ نہیں کہندے کھے چوہن چوہن کون روئے کرو پہلا کر
تھوڑے دل سے ایک رنگ لگ گئے، بے شک رنگ لگ گئے، جتھا نوجوان بچے رومن، چھوٹے بچے رومن، حالی بھی رونے بیٹھے، حالات کو جملہ تو چلا گئے لیکن حالی تک رونے بیٹھے۔ جملہ سنو، حضرت امام حسین بادشاہ دی واری ہے، یہ آپ نوں دیکھن بی بی زینب پاک موڈے تے ہاتھ رکھے، ویر روندا کیوں نہیں، روندا کیوں نہیں، اکبر یاد آئی، غازی یاد آئی، آم تے محمد یاد آئی۔ فرمایا زینب سارے یاد ہیں، میں 71 لاشاں چاہتی کھڑا، میں 71 لاشاں چاہتی کھڑا، میں میرا پیا لیکن میری بہن میری تیاری کرامن والا کوئی کہیں کو زینب تیاری کروائیے، کہیں کو بی بی لیلہ تیاری کروائیے، کہیں کو شہر بانو تیاری کروائیے، کہیں کو ام رباب تیاری کروائیے، دوہیں بھینی بی بی کلثوم تے بی بی زینب دی ویرا سادے خیمے وچ اساں بھینی
حالانکہ میں تھکا ہوا ہوں،
تاکہ میں نہ پڑھ سکا رات کا چگارا نیند کا چگارا رات نہیں میں فلاں لیکن میں تو نے روبن کو سلام پیش کرنا فرمانا ماری بیڑی دے جندے چل مولا حسین فرمائے زمین چھکی تھی وائی زمین چھکی تھی وائی میری بھین میں کنہ دیکھے زمین چھکی تھی گئی ہے سیدہ زینب مٹی چاہتی ہے کربلا دی حق دے رکھیے فرما میں ابو تو راب دی تھی زمین مچھی تھی میں کبیر کا میرا آج تنکھا دے نعرہ تکبیر حجات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ ذکر اہل بیت ایک بڑی محبت نہ رکھو جو سبحان اللہ سورہ پاک سے نہ تصدیق چاہو سورہ پاک اللہ ایک بڑی نوے حجات میرے کٹھے پر جا ایک بڑی نوے تیری بھین
ਸ਼ੀਸ਼ਮ ਜਾਂ ਪਰਦਾ ਤੇਰਾ ਉੱਪਰ ਦੇ ਤੇ ਗਏ ਤੇਰੀ ਭੈਣ ਖੈਮੇ ਚ ਗਈ ਬੀਬੀ ਨੇ ਇੱਕ ਦਫਾ ਸਦ ਮਾਰੇ ਸਕੀਨਾ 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 ਜਵਾਬ ਕਹਿ ਨਹੀਂ ਆਇਆ ਬੀਬੀ ਚਲਦੀ ਚਲਦੀ ਮੈਦਾਨ ਦੇ ਨੇੜੇ ਗਈ ਹੈ ਫਿਰ ਮੈਨੇ ਸਕੀਨਾ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਹੁਸੈਨ ਦੇ ਧਾੜੇ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਜ਼ੈਨਬ ਨਾ ਰੋ ਮੇਰੀ ਧੀ ਮੇਰੇ ਨਾਲ ਸੁੱਤੀ ਪਈ ਓਏ ਹੋਏ ਮੈਂ ਕਿਵੇਂ ਪੜਾ ਕਿਵੇਂ ਸੁਣਸੇ ਮੇਰੀ ਅਬਸੀ ਤੇ ਰਹਿਣ ਵਾਲੀ ਕਸਮ ਹੈ ਦਾਕਾ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਤੇ ਰਹਿਣ ਵਾਲੀ ਕਸਮ ਹੈ ਨਾ ਤਾਂ ਮੈਂ ਕੁੜਾ ਸਚਨਾ ਮੁਹੰਮਦ ਨਦੀਮ ਮੁਹੰਮਦ ਨਬੀ ਨਦੀਮ ਹਿਰਾ ਜੀ ਨੀ ਵੀ ਉਮਾ ਦੀ ਖੈਰ ਹੋ ਗਈ ਮੈਂ ਪੂਰੇ ਦਹਾਕ ਜੀਓ ਜਿਆ ਇਤਨਾ ਰੋਂਦਾ ਕਈ ਕੋਲ ਨਹੀਂ ਲਿਖਾ ਜਿਤਨੀ ਮੁਹੰਮਦ ਨਦੀਮ ਰੋਂਦਾ ਮੈਂ ਸਰਦਾਰ ਤਵੱਜੋ ਕਰ ਸਾਰੀ ਜਮਾਤ ਰੋਂਦੀ ਬੈਠੀ ਹੈ ਆਰਾਮ ਦੇ ਵਾਲੇ ਵੀ ਰੋਂਦੇ ਵਿੱਚ ਪਿਛਲੇ ਮਾਲਕਾ ਵੀ ਰੋਂਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਮਾ ਉਬੈਦੀ ਸਾਹਿਬ ਕੋਲ ਰੰਗ ਲਾਵੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਆਸਤਾਂ ਮੇਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਬਿਲਾਲ ਸ਼ੀਰ ਤੇ ਅਬਦੁਲ ਮਾਲਿਕ ਸਿੰਘ ਅੱਲਾ ਰੰਗ ਲਾਵੇ ਆਵਾਜ਼ ਹੁਸੈਨ ਪਾਤਸ਼ਾਹ ਦੇ ਧੜੇ ਚੋਈਏ ਸੈਨਾ ਰੋਣਾ ਰੋਣਾ ਮੇਰੀ ਧੀ ਮੇਰੇ ਇਕੱਠੇ ਸੁੱਤੀ ਪਈ ਹੈ ਬੀਬੀ ਆ ਕੇ ਮੈਂ ਚਲਦੇ ਚਲਦੇ ਜਲੇ ਕਰੀਬ ਗਈਆਂ ਜਿੱਥੇ ਵੀ ਅਗਰ ਹੁਣ ਰੋ ਸਕਦੀ ਰੋ ਰੱਬ ਕਨੇ ਪੁੱਤਰ ਮੰਗ ਰੱਬ ਕਨੇ ਧੀ ਮੰਗ ਰੱਬ ਕਨੇ ਦੌਲਤ ਮੰਗ ਮਿਲ ਪੁਸ਼ਾ ਸਕੀਨਾ ਪਾਕ ਦਿੱਤੇ ਆਖੋ ਬੀਬੀ ਸਕੀਨਾ ਆਪਣੇ ਆਪੇ ਦੇ ਪੈਰਾਂ ਵਾਲੇ ਬਸੂ ਸੁੱਤੀ ਪਈਏ ਬੀਬੀ ਪੁੱਛੇ ਸਕੀਨਾ ਸੁੱਤੀ ਪਈ ਬਿਲਾਲ ਅਹਿਮਦ ਕੀ ਕਰੂੰ ਵੱਡਾ ਚਮੜਾ ਕੋਈ ਕਹਿਣੀ ਬੀਬੀ ਰੋ ਪਿਆ ਜੀਏ ਅੰਮਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਸੁਣਾ ਮੇਰੇ ਆਪੇ ਦਾ ਸੀਨਾ ਜ਼ਖਮੀ ਹੈ ਸੀਨਾ ਖਾਲੀ ਕਹਿਣੀ ਮੈਂ ਕਿਵੇਂ ਸੁਣਾ ਧੀਰੀ ਪਿਓ ਮਾਂ ਦੇ ਜ਼ਖਮ ਦੁਖੇ ਦੇ ਸਖਮ ਦੁਖੀ ਕਹਿਣੀ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਤਬਾਰਕ ਵਤਾਲਾ ਸਦਕਾ ਜ਼ਹਰਾ ਦੀ ਪਾਕ ਜੋੜੀ ਦਾ ਦੁਆ ਕਰੋ ਤੁਹਾਡੇ ਜਲਸੇ ਅਤੇ ਤੁਹਾਡੇ ਪੂਰੇ ਸੁਲਤਾਨਪੁਰ ਤੋਂ ਕੁਰਬ ਜਵਾਬ